اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکے ہو تے بڑے ہو، السلام علیکم، شاد رہو تے آباد رہو۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اج نا ولاگ بھی جناب، اے بھائی جناب بکروال بھڈاں آلے بھائی ملے نے اتھے، تے جناب انہاں نا کوئی انٹرویو شروع کرساں، انہاں نا کوئی گل شل کرساں۔ تے بڑے عرصے بعد اے ساڑے علاقے چ آئے نے۔ تے پہلاں ماڑا خیال ہے بھئی اے ادھر ٹھڈیاں علاقیاں چ جانے نے۔ تے ہن میرا خیال ہے مہینہ ڈیڑھ 2 مہینے اتھے ہی رہسن۔ تے انہاں نال ڈیلی انشاءاللہ ملاقات ہویا کرسی، ڈیلی انہاں نال ملاقات کریا کرساں۔ تے ہن وی جناب انہاں نال کوئی گل بات کرساں۔ تے جناب رہو ساڑے نال نال، آؤ پھر چلنے آں، انہاں نال کرنے آں گل بات۔ السلام علیکم رشید صاحب، کیا حال ہے؟ وعلیکم السلام۔ کیا نام سا رشید؟ جی ہاں۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، بھڈاں ماشاءاللہ کتنیاں تساں نیاں؟ ماشاءاللہ ہے جی کوئی 400۔ 400۔ تے ڈیرہ اتھے ہی لایا ہے؟ میں نال ہی ہے ڈیرہ۔ ہن آئے ہو؟ جی۔ پہلاں کتھے سو؟ پہلے پچھاں چار چار دن۔ کیڑے کتنے علاقے پھر سال کتھے کتھے پھرے ہو؟ اے جاتلاں والی سائیڈ تے، ہری پور، ناران کاغان۔ اج ناران گئے ہو؟ جی۔ پچھلے مہینے ناران کاغان سو؟ جی، جی۔ واہ جی واہ، بڑی گل ہے جی، بڑی قسمت والے بندے ہو، پورا ملک پھرنے ہو اسے سبھے نال، اسے بھڈاں نے بہانے نال، ماشاءاللہ۔ تے ہن اتھے میرپور رہسو کوئی میں 2، 4 مہینے؟ جی، جی۔ یہ کھوتے لدے ہوئے نے، کیا وجہ؟ جی، جی، اپنا ڈیرہ لدے جناب۔ تے ہن لاسو اتھے؟ نہیں جی، فی الحال نہیں لدے، بس جدے شام آئی پھر لدساں۔ نہ کوئی سوچو نا اتھے لاؤ، اتھے کوئی کہ نہیں، کوئی چرا شرا کوئی نہیں۔ چلو جی، دیکھتے ہیں بس، اللہ دی قدرت ہے، اللہ سوہنے نے کیا چیز او جگہ اتھے ہے نا؟ جی، او سامنے جگہ ہے۔ لاؤ جنوں اتھے رہو، کوئی ساڑے میزبان بنو، کوئی 2، 4 دیہاڑے، 10 دیہاڑے۔ جی، جی، جناب۔ انشاءاللہ ضرور بنساں میں۔ اور بھی مڑے اسن یوٹیوب والے جناب، ویڈیو شیڈیو بنانے واسطے سوہنی۔ جی، جی، انشاءاللہ ضرور آواں جی۔ تے جناب، اچھا، اور؟ جی، شکر۔ ٹھیک ٹھاک۔ کیا تساں کی کیا کوئی مشکلاں اتھے پیش اچھنیاں، کوئی مطلب ہے کیڑی کوئی چیز؟ سانوں فی الحال کوئی مشکل نہیں ہے تے اساں پیش نہیں آندی۔ نہیں، نہیں، مشکلاں ہے نا جی، فرض کرو جی بارش، جیڑا بارش لے۔ اللہ پاک بارش نہیں دے رہے۔ نہیں، بارش فرض کرو جیڑا لے، اینڈ لے، ژالہ باری ہوئے تے پھر تے بھڈاں شڈاں کی تے بڑی مطلب ہے نقصان کرنی ہے، ایہہ گل ہے نا؟ جی، جی۔ تے بہتر طریقہ نہیں ہے کہ تساں ایک ٹریکٹر گھنو۔ جی، جی، بالکل۔ تے ایک تمبو لوہے نا ہوئے، لوہے ٹائپ نا ہوئے یا شیٹاں نا ہوئے۔ جی، جی۔ جتھے مطلب ہے ڈیرہ لاؤ، پکا جیہا لائی گئے تے پھر جناب انہاں واسطے وی کوئی تمبو خیمہ ہوئے۔ جی، جی۔ تے اے بچیاں واسطے وی تے پھر اے او ٹھیک نہیں؟ جی، جی، بالکل۔ حالانکہ 400 پڈ ہے تھوڑی، تے کم از کم ماڑے خیال ہے 50 لکھ نا مال ہوسی ہے۔ جی، جی، بالکل۔ تے اے جناب اپنے اس رہن سہن کی، اپنے لائف سٹائل کی ماڈلائز کرو۔ جی، جی۔ ماڈلائز بناؤ۔ تے جناب عوام اگے کوئی اپیل کرو کہ کوئی بندہ صاحب حیثیت ہے تے جناب انہاں کی تمبو شمبو کوئی اس طرح نا کوئی دیو۔ تے جناب اے بہت ہی اچھا کم ہے، بڑی اے سمجھو کہ ملکی معیشت واسطے بہت اچھا، گوشت نی مطلب ہے ضرورت پوری ہونی ہے بھڈاں نال، بکریاں نال یا اس طرح نال۔ تے اے جناب پورا سال مطلب ہے پورا ملک ہی پھرنے سمجھو کہ فی الحال تے اتھے آئے تے لیکن اے گرمیاں چ چلے جانے ٹھڈیاں علاقیاں چ۔ ٹھڈیاں علاقیاں چ 2 دیہاڑے اتھے رہیا، 1 دیہاڑے اتھے رہیا، رہنا، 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 رہنا۔ مڑ پھر واپس میرپور اچھنے یا آزاد کشمیر نے، اے جڑا اس علاقے چ سردی گھٹنی ہے، گھٹ ہونی ہے، تے اے ادھر رخ کرنے نے۔ تے جناب بڑی جناب انہاں لائف سٹائل بڑا عجیب ہے، بڑی مشکل زندگی ہے انہاں نی۔ ایہہ گل ہے نا؟ بالکل جی۔ بڑی اوکھی زندگی ہے تساں نی، تے بہرحال چلو اللہ تعالیٰ تساں ہمت دے، اتفاق دے۔ انہاں نیاں بھڈاں ماشاءاللہ 400 پڈ ہے جی، ماشاءاللہ، ماشاءاللہ، بڑی انہاں واسطے اللہ نی دولت ہے۔ تے انہاں نی مطلب ہے ذریعہ معاش ایہہ ہی ہے۔ ایہہ ہے مطلب ہے کوئی وچ اک ادھ لیلا دو چار جڑے نا سیزن چ، بلکہ ایہہ عیدی پر، بڑی عیدی پر کتنے ک لیلے بیچنے ہو؟ یہ تقریباً اسی بیچتے ہیں جی کوئی 250، 300، 400۔ ہے نا جی، فی الحال ہے نا، ہن تیار کیتے نے؟ جی، جی۔ کتھے نے؟ نال ہی نے، بچ ہی نے؟ نہیں، نہیں، دینے نے۔ او وکھ رکھے ہوئے نے؟ جی، وکھ رکھے نے۔ 300، 400 سالانہ، ہیں؟ جی، جی۔ انہیں 300، 400 فی لیلے نی کیا قیمت ہے؟ اپنا 40۔ قربانی دا انشاءاللہ جی، ان دی قیمت ہو جلدی ہے کوئی 60، 70، 80۔ ویسے 10 لاکھ تک بھی۔ 2 مہینے پہلاں، 2 مہینے پہلاں 40,000، جی، جی۔ 45، 40، 45، ایہہ گل ہے نا؟ جی، جی۔ لو جی، اے جناب، انہاں نے لیلے آنے چھوٹے جڑے انہاں قربانی والے، او انہاں رکھے ہوئے نا۔ او دینے۔ اے تکو نا جی کھوتی وی نال لدی ہیں، بلکہ سارا سامان انہاں نے لدے آ بالکل ہی۔ جتھے چھاں پیسی اتھے جناب ڈیرہ لاسن، بھڈاں کھلاسن، تے اتھے جناب ٹکے رہسن۔ اے جناب تکو ہاں جی، اے کیسی مطلب ہے کہ اے کھوتی ہے نا جی، گدھی، گدھی ہے، گدھا، گدھا جی، گدھا۔ اے بھڈاں جی ماشاءاللہ چرنیاں پیاں۔ تے جناب اے اتھے ساڑے علاقے چ آئے جی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات ہے۔ اے پڈا۔ ہاں، کل کتھا ہوسو؟ کل انشاءاللہ اسی اگے سنگوٹ باہر نکلساں۔ نہ، ہن ڈیرہ کتھا، شامی کتھا جاسو؟ شامی فی الحال اتھے ہی آ سامنے۔ صبح تک اتھے ہی ہونا؟ جی، شام صبح۔ اس کنا ایک ہور بندہ بھی ہے، یوٹیوبر ہے، او بھی اچھا ہے، میں بھی اچھا ہاں۔ انشاءاللہ ضرور آواں جی، بے شک۔ شامی تقریباً سویرے 10 بجے توڑی اتھے ہی ہو؟ جی، جی، اتھے ہی ہے۔ نمبر کندا اس نے کولوں؟ چلو ٹھیک ہے جناب، کل خیر ہوئی تے تہاڈی جناب خدمت چ حاضر ہوساں۔ انشاءاللہ۔ تے جناب پھر بناساں، ٹھیک ہے نا؟ اے کھوتے لگی گئے نے کنکاں چ، دوڑو، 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 توں دوڑ، دوڑ، دوڑ۔ او تہاڈیاں کنکاں ہوئے۔ ہیلو۔ جلدی جا، جلدی جا، منجھاں موڑو جی، کنکاں لگن نہیں نے۔ اے بندہ بےعزتی نہ کری چھوڑے۔ او رکھنا، رکھنا یار۔ او کوئی ٹینشن نہ کرو، ٹینشن نہ کرو۔ ہاں۔ او لو جی، کھوتے جناب لگی گئے کنکاں چ، تے بندہ گیا فٹو فٹ دوڑی کے جناب موڑی کے آندیاں۔ بڑی گل ہے جی، بڑی جناب جلدی کھری ماری ہے، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ او ادھر آ نا یونس۔ میں جلیا ہوں۔ میں پھر مڑساں نا۔ شامی مڑساں پچھلے ٹائم۔ او پچھلے ٹائم مڑساں، ایک جگہ کم ہے۔ چلو جی، چلو جی، ہاں، ہاں، ہاں۔ ہاں، اے اسی آخنے نا بہو پھلی۔ واہ جی واہ جناب، کھوتے لگن گئے سن کنکاں جناب، پائی آ فٹو فٹ دوڑنا دوڑنا کھوتے موڑے۔ جناب بڑی گل ہے، بڑی کھری ہے تساں کی، ہیں جی۔ او لاؤ ڈیرہ اتھے جی، اتھے ہی راتی۔ پھر جناب سویرے انشاءاللہ ملاقات ہوسی۔ ماشاءاللہ جی، کھوتے کتنے؟ چار نے، پنج؟ پنج ہیں جناب۔ سارا سامان انہاں پر لدنے ہو؟ جی۔ کتا کون آ؟ کتا کوئی نہیں۔ اوئے ہوئے ہوئے، کتے تو بغیر تو تساں گزارا ہی نہیں ہونا۔ ہونا نہیں، بس فی الحال ساڑا یعنی کہ اوہو۔ پتہ ہے۔ یعنی کہ آبادی نال ہے، کتا یعنی کہ نہیں، آبادی نال تے واقعی ٹھیک ہے، لیکن یہ کہ پتہ ہے کوئی گدڑ بلا کوئی پڈاں ہی پئی نہ جائے۔ نہ جی، اس کا کوئی مشکل نہیں، اس واسطے اسی آپ زندہ باد ہے۔ اچھا، جاگنے رہنے ہو؟ جی، جی۔ او، واری واری سینے ہو، ایک واری توں، جی، جی، دوئی تو ساری رات جاگنے رہنے ہو۔ واہ۔ بڑی اوکھی زندگی ہے جی، تساں اتھے تے چلو ٹھیک ہے، شہر ہے، چلو جنگل بیابان چ ڈیرہ لانے اس لے تک ہونا۔ جی، جی۔ بڑی دلیری ہے تساں، اتھے کوئی گدڑ شدڑ بھی تے باہر شہر والے یا شیر شیر بھی کتھے تکے ادھر اپنے اس علاقے چ؟ ہاں جی، بہت تکے ہیں جناب۔ تے پڈاں شڈاں نقصان نہیں کیتیاں؟ نہیں، نہیں۔ تے رستے جنہاں اس علاقیاں چ تساں کی لوگ تے نہیں تنگ کرنے، کوئی بدمعاش، کوئی لچے وے یا لیلا دے چھوڑو، اے کرو۔ لوگ تنگ کردے ہیں جی، اور کی کراں؟ گن پوائنٹ پر۔ نہ جی، گن پوائنٹ آ جائے تو ماں کو جمیا کوئی نہیں ہے نا، رکھنے والا۔ او پڑ گئی ہے ادھر۔ ہاں، مڑ پچھا بھائی۔ نہیں، بعضیاں تے بندیاں شکایت کیتی سی بھائی گن پوائنٹ پر جناب اچھنے نے۔ جس علاقے جاؤ، اس علاقے نے ڈنگے تریڑے لوگ جڑے نا مفت کھانے، حرام کھانے والے جناب، او اچھنے تے کوئی لیلا تاڑنے، نکا بروٹا دیو تے کوئی کیا کھاساں تے مفت ہے جی۔ اس طرح دیاں شکایتاں یا اس طرح دیاں وجہ ہونیاں نا۔ تے بہرحال اللہ تعالیٰ تساں محفوظ رکھے جی۔ تے ایہہ جی حرام خوراں کول بچایا اللہ تعالیٰ۔